خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. سيٺار جا reporter Ashfaq Ahmed Shaikh, divisional superintendent Pakistan railway Sukkur Malik Shahid Abbas, D C O Muhammad Ibrahim Baloch سميت سندن مختلف شعبن جي آفيسرن جي ٽيم سالياني انسپيڪشن جي سلسلي ۾ ريلوي اسٽيشن سيٺارجا جي وزٽ ڪئي. سيٺارجا ريلوي اسٽيشن جي station master Babu Khadim Ali Hizbani, A S M Babu Parvez Ahmed Banbhan سميت ٻيو ريلوي جو عملو موجود هو ۽ ريلوي اسٽيشن سيٺارجا جي وزٽ ڪرائي معلومات فراهم ڪئي. جڏهن ته صحافين جي ٽيم ڊي ايس سکر کي مسئلن کان آگاهه ڪندي گهر ڪئي ته اسٽيشن تي وڌيڪ گاڏين جا اسٽاپ ڏنا وڃن. ان کان علاوه اسٽيشن تي شيڊ نه هجڻ ڪري مسافرن کي گرمي ۽ بارش دوران تڪليف ٿئي ٿي. ان کان علاوه اسٽيشن تي روشني جو مناسب انتظام نه هجڻ ڪري رات جو مسافر مرد توڙي خواتين ٻاهر عدم تحفظ جو شڪار آهن. هن مسئلي کي حل ڪرڻ جي ضرورت آهي. جنهن تي ڊي ايس چيو ته اسٽيشن تي رنگ روغن سميت پل ۽ ٻين حصن جي مرمت جو ڪم جاري آهي باقي ٻين مسئلن کي حل ڪرڻ جي لاء پڻ جلد اپاء ورتا ويندا.